سبحان الله. وري سائين اهي حورون به وري هن تي عاشق هونديون. حديث ۾ اچي ٿو ته هتي واري زال نه ڪيڏي مهل مڙس سان جهيڙو ڪندي آ. سمجهو ٿا. مئا ماريا، اڄ مون کي خرچ ڪونه وٺي ڏنوئي، مون کي سينڊل نئون ڪونه وٺي ڏنوئي. هتي زال جيڪڏهن مڙس کي گهٽ وڌ ٿي ڳالهائي ته اها جنت واري حور ان کي چوي ٿي ته قاتلک الله تعالي وهو دخيل عندک، اڙي الله شل چٽ ڪرئي، منهنجي مڙس پرديسي کي ڏکاء نه، چند ڏينهن تو وٽ مهمان آ، اجهو ٿو مون وٽ اچي، پوء ڏس ته مان ڪهڙا ٿي شان مان وڌايان. ڳالهه سمجهو ٿا؟ هو توهان جي انتظار ۾ ويٺيون آهن. ها پٽ هڪڙو گهوٽ آ. ڳالهه سمجهڻ جي آ، مون ڏي ڌيان ڪجو. هڪڙو گهوٽ آ، ان جي ڪنوار وناهه ۾ ويٺي آ. ڪنوار کي سينگاري سجائي گهوٽ جي لاء تيار ڪيو اٿن ته هينئر توسان گهوٽ اجهو ٿو اچي لائون لهڻ جي لاء. ۽ هي وري ڇا ڪري جو وڃي ڪنهن جي چوري ڪري. او گهوٽ! موڙ ٻڌا پيا اٿس، وڃي ڪنهن جي موبائل ڪڍيائين. هن وري پڪڙي وڌس. وڃي پوليس کي رپورٽ ڪيائين، ڀاء هن منهنجي چوري ڪئي آ. پوليس جو آئي ٻه ٽي چنبا به هنيائينس ۽ وٺي وڃي جيل ۾ وڌائينس. هاڻي انهي ماڻهو کي توهان ڇا چوندؤ؟ ير هيڏو گهوٽ، هي ڄڃ لٿي پئي آ، هن جي ڪنوار تيار ويٺي آ، هن جي شادي جو وقت آ، سڄي ملڪ جا برادر، يار دوست سڀ گڏ ٿيا آهن هن جي شادي جي لاء، ڄڃ گڏ ويٺي آ ۽ هي ان گهٽيا ڪم موبائل چوري ڪئي، چوري ڪئي، جيل ۾ پيو، پوليس جا پادر کاڌئين، توهان سٺو چوندؤ يا خراب چوندؤ؟ جي. او ادا، او مٺا، هاڻي تنهنجي لاء جنت سينگاري پئي آ. تنهنجي لاء حورون تنهنجي انتظار ۾ ويٺيون هن ۽ تون وري بدنگاهي ڪرين، تون زنا ڪرين، تون چوري ڪرين، تون گناهه جا ڪم ڪرين ۽ ملائڪ پڪڙي توکي جهنم جي باهه ۾ اڇلائين، دوزخ جو ٻارڻ بڻجي وڃين. پوء ڪهڙو توکي سياڻو چوندو، ڪهڙو توکي چڱو چوندو؟ او ادا ڪجهه سياڻو ٿي، ڪجهه اک پٽ، اهي گناهن جا ڪم ڇڏ، براين جا ڪم ڇڏ، بي حيائين جا رستا ڇڏ، مديني واري مير جي در جي غلامي واري واٽ وٺ. وڻي ٿي اها ڳالهه؟ وڻي ٿي اها ڳالهه؟ ها انشاء الله هي ڪرمي فقير سڀ جنت جا گهوٽ ٿيندا. انشاء الله. هي فقير جن مرشد سان دل لاتي آ، پير ڪامل سان جن جي محبت آ، انشاء الله انهن جي وک گناهه جي پاسي نه کڄي سگهندي. انهن جو قدم. يار اهي ڪچهريون زيارتون ٿينديون هون. ائين سوچيندا پوء هڪ ٻئي جي دعوت ڪندا. هڪڙو بادشاهي اعزاز سان، جيئن بادشاهه بادشاهن جي دعوت ڪندو آهي نه، ائين بادشاهي اعزاز سان هڪ ٻئي جي دعوت ڪندا. سبحان الله! رب العالمين جل شانه هر مؤمن ٻانهي کي حضرت سليمان عليه السلام جهڙيون ست بادشاهيون ڏيندو. روئي زمين جي بادشاهي هيس نه. سليمان سهڻي کي ڪيتري بادشاهي هئي؟ روئي زمين جي بادشاهي. پر انهي کان وڌيڪ منهنجي دلبر محمد جي غلامن کي بادشاهيون جنت جون ملن. ها بادشاهه هوندا بادشاهه ملوڪ الجنت فقراء امتي جنت جا بادشاهه منهنجي امت جا غريب فقير درويش جنت جا بادشاهه هوندا. سبحان الله قرآن ته پڙهي ڏسو نه قرآن سڄو ڀريو پيو آهي. اهي اهي اجايون ڳالهيون آهن جيڪي رب قرآن ۾ لکيون آهن. ها او منهنجا ادا اهو الله تبارڪ و تعالي جل شانه پنهنجي ٻانهن جي لاء نعمتون ٺاهيون آهن جو پوء هڪ ٻئي سان ملاقاتون ڪندا پوء انهن جو تحيت ڇا هوندي هڪ ٻئي سان ملندا چوندا سلام. سلام. وري هيئن ويٺا هوندا نه ته پنهنجو نهرون پيون وهنديون، پوء وڏا گاديلا هوندن، ويهاڻا انهن تي ٽيڪ لڳايون ويٺا هوندا، هڪ ٻئي جي آمهون سامهون، آمهون سامهون ٽيڪ لڳايون، جيئن بادشاهه ويندا آهن، انهن جي چوڌاري غلمان، خدمتگذار، ٻانها. ٻانهيون انهن جي اڳيون پويون هوندا، جيئن بادشاهه پنهنجي تاج ۽ تخت تي هڪڙي وڏي عزت ۽ وقار سان ويهندو آ، ائين هي فقير ذڪر وارا ائين جنت ۾ ويٺا هوندا. سبحان الله سبحان الله. نه ڪڏهن ڏک ڏسندا، نه ڪڏهن گرمي ڏسندا، نه ڪڏهن بيماري ڏسندا، نه ڪڏهن انهن کي ڪا انساني جيڪي مجبوريون ٿين ٿيون مثال ننڊ آ، ويٺي ويٺي جهوٽا پيو لهي، ننڊ موت جي ڀيڻ آ نه، اتي ننڊ به ڪونه هوندي. سمجهو ٿا؟ جيڪڏهن سمهندا ته ائين مزي خاطر پنهنجي راحت حاصل ڪرڻ جي لاء ليٽندا، پر اتي ننڊ جي ضرورت ئي نه پوندي. سج جو ڪاڙهو به ڪونه هوندو. ڪيئن؟ جيئن صبح جو سج اڃا اڀريو ناهي ته ملڪ سڄو روشن هوندو آهي. صبح جو سج اڀرڻ کان ٿورڙو اڳ ۾ بس 5 منٽ کن اڳ ۾ سج اڀرڻ کان ڇا جهان ڪيئن روشني هوندي آ اڇا.